Hello warrior, how are you doing? Alors on est là pour une nouvelle vidéo for a full body workout for total beginners, c'est-à-dire pour les débutants, pour les gens par exemple les gens qui يديروا sport ou là عندهم بزاف يديروا عندهم بزاف ما داروش. Donc ça va être très facile et accessible à tout le monde. Ça vont être des exercices vraiment de base ou même avec les exercices حندير لكم فيهم la base تاع la base. Comme ça باش غير تبداو وتلقاو la motivation, ما تقولوش بلي c'est des exercices difficiles ما نقدرش نديرهم et tout. Donc restez branchés. And we're back. Alors pour l'entraînement d'aujourd'hui, واش حنسحقوا ما حنسحقوا والو à part le corps تاعنا. Donc ça va être un full body workout avec le poids du corps. Donc حنخدموا غير poids du corps et ديالنا واش حتسحقوا une bouteille d'eau et un tapis, c'est tout. Donc ça va être un circuit. J'ai choisi de quelques exercices les simples, les trucs d'autres d'obéron. Donc ça va être 30 secondes de travail et 15 secondes de repos. هادي اللي يقدروا اللي ما يقدروش وشافوا روحهم vraiment incapables يديروا 30 secondes de travail et 30 secondes de repos. اللي شافوا روحهم شويه avancés يديروا 30 secondes de travail et 10 secondes de repos. Alors, on va commencer avec le premier exercice et c'est le jumping jacks. Voilà ma position. Hop, ouvre, ferme. Là, pour les gens qui sont incapables de faire le saut, mais ils peuvent la base. Donc la base c'est ça. Hop, ou bien hop. Donc l'exercice là d'être chaud à l'hsab le niveau diagonal. D'accord? Ça c'est le premier exercice. On va passer au deuxième exercice, ça va être des simples squats. Squat, simple. Donc pour ceux qui faussent la position de squat, je pousse mon fessier vers l'arrière comme ça et je descends. Là, le genou il m'a dépassé les choses. Donc ça c'est faux et ça c'est faux. Donc je suis là et je descends. Voilà. Hop et hop et c'est pas la peine d'aller vite. C'est pas la peine d'aller vite. Chacun travaille à son rythme. À ton rythme, c'est pas la peine d'aller vite. Le plus important, c'est de l'exercice correctement. Donc pour le troisième exercice, ça va être les bras avec les pieds. Donc je suis là, je suis là. يديا هنايا. Donc هذه يدي مع رجلي up et je touche. Pour ceux qui ما يقدروش يطلعوا رجلهم ولا ما يلحقوش la pointe des pieds, je suis le genou. Up. Pareil. C'est pas la peine d'aller vite. Chacun son rythme. كل واحد له الريتم ديالو. Donc on a la base, c'est ça. إذا عييت ما تحبسش. راك هنا عييت عاودي لي la base. المهم ما تحبسليش. D'accord? Allez. Alors pour le quatrième exercice d'Ena, on va travailler sur le tapis. Voilà, le tapis taillé. Ça, l'exercice est le bird dogs. C'est-à-dire, راني هنايا باش نخدم عندي لي بغا ديالي ماشي هنايا وماشي هنا جوست تحت لي زيبول. هاوليك لي بول تاعي البغا تاعي يحبط تحتو ما رانيش هنا راني هنا جوست تحت لي بول. دونك راني هنايا لي جونو نورمال. دونك واش حندير كي نرفد يدي لا droite je croise مع la jambe gauche. Donc bras droit, jambe gauche. Voilà. Hop. Donc نخدم هكذا. Soit je touche, soit avec le pied. Voilà. Hop. اللي ما يقدرش ولا ما قدرش يريزيستي هكا ويرفد واش يدير؟ يحط ويعاود. Hop. Voilà. Comme ça, on va travailler les deux côtés. نخدموا خطرة côté هذا ونخدموا خطرة هذا le côté. Donc voilà, on va y aller au deuxième exercice. C'est les crunches. هادو تاع les abdos معروفين. Donc je suis là. Les genoux تاعي راهم هنا ما راهمش هنا. راني ب 90 لازم هذه ما تقاسليش مع هذه. Donc je suis là. نجيب هنايا. Hop. Toujours en travaillant, je concentre sur ma respiration. Ma respiration ne sert jamais. Voilà. Là, je serre mon ventre. Hop. Sinon, les mains de
كامل باش يلحق يديه لهنا راني هنا اب vers le plafond اب فوالا راسي هنايا باش ما يضرنيش نفيكسي ان بوان الفوق باش ما يقعدش يلعب على دار رقبتي فيكسي ان بوان ونخدم عليه اب دونك فوالا c'était ça pour le crunches دوكا باش نروحو نديرو عندنا glute bridge on va se concentrer sur le fessier دونك لا في الglute bridge رجليا ما يكونوش حابين بزاف عليا ما يكونوش لاصقين بزاف عليا لا هنايا بوبخي دونك شوي لا هنايا حنخدم ايزولاسيون لو فيسي تاعي بك اللي حيخدم اب هنايا عندي شويه ان طون دو بوز واحد 2 سكوند 3 سكوند جو سير جو سكويز زي روحي ونعاود نحبط هنا كي نحبط ماشي نقعد نعاود نطلع نو ما جبتوش افان اب ونطلع فوالا اب اب et maintenant on va y aller pour les push-ups les pompes donc là اللي ما يقدرش دونك لا ميم بوزيسيون كيما قلت لكم توجور ايبول تحتو مانيش هاربه هنايا دونك شوي لا راني هنا يدي ماشي بعيده هنا بزاف راهي هنايا يدي لي بومب اب اب نورمال سامبل رفت كامله روحو راني في 45 دوغري تسمى مانيش معرضه كي ندخل عندي لو كود تاعي يحبط لي هنا اباني شغل حيقيس هنا تسمى ما نحبطش هكا نو نحبط هكا اب اب فهمنا اللي ما يقدروش كيما راك هنايا حد جون فهمنا دونك كنا بوزيسيون هنا كيما راك تحط جون كيما راك لا بوزيسيون دي برا ما تتبدلش تحط هنايا اب ونعاود نطلع اب ونعاود نطلع انكور ميم هادي اللي ما قدرش اللي يحبط هنايا ما قدرش يعاود يرفد روحو سي با غاف تقدر تجي لهنا تحط لا بواترين tu poses tout تجيب يديك هنا تعاود تبدا تعاود تطلع بصح هنا كي تطلع كونسونطري على لي بغا تاعك وتطلع بيدك دونك شوي لا hop je pose ma poitrine je ramène mes bras vers l'avant نعاود نديرهم شوي لا نعاود نطبح قلنا نطبح لي بغا داكور شوي لا هادي اللي يقدر هنا نعاود نحط هنا ونعاود نطلع donc c'était ça pour les push-ups donc j'ai essayé de كامل passer les push-ups باش كامل تقدروا ديروهم donc on va y aller دوكا là notre exercice c'est le panda walk donc je suis là راني هنا نفتح رجليا شويه ونحط 1 2 3 4 لا كي نلقى روحي هنا ما نلقاش الباصه لهنا وما نلقاش هنايا دونك هنا نلقى روحي شغل بوزيسيون كايناش نعاود نجيب اب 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 نعاود نلقى روحي سكوات نعاود نطلع نعاود نحبط اب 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 كيما قلت ما نلقاش روحي هنا نلقى روحي هنا ماشي هنا هنا نعاود نولي اب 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 نعاود نطلع طب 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 et voilà c'était ça pour le panda walk et pour terminer on va terminer avec le plank le plank اللي هو الجيناج دونك عندنا بزاف لي فارياسيون في الجيناج مي حنخدمو بلا باس تاع الجيناج دونك سوا سور لي بومب دي مان دونك توجور لا بوزيسيون تحت ليبول ماشي هاربه ماشي فاتحه بزاف يديا راني هنا اب نطلع دونك هادي الاولى اللي تقدروا ديروها دونك شوي لا الباسان توجور ماشي هنايا ماشي هنا دونك هنا لازم نكون شغل طابلو باز طابله تاع الصالون نكون بلونشا اوكي دونك هذه هي لا بروميير فارياسيون لا دوزيام فارياسيون سي سور لي كود اي كي ندير الكيناج جو سير نسيري كامل الكور تاعي لو فونتر لي جامب لي برا كلش دونك جو سوي لا فوالا اللي تاني ما يقدروش فريمون الكيناج كيما راني نحط جونو بصح شنو ما نجيش لهنا نمشي نرقد راني هنا نحط جونو برك راني شاده روحي فهمتوا شتو كل شيء ما حبطتش دونك راني هنا ماشي هنا راني هنا جونو بك اللي يحبط مي لا بوزيسيون تاعي مازالها ظهري مازال الباسان تاعي مازالو في السما توجور نقعد هكذا شاده روحي توجور مزيره ميم سي مانيش نخدم في الكومبلي مي توجور جو سير مون فونتر مي برا اي مي جون دونك سي سا بالعقل حتى تولوا تقدروا ديروه هكذا داكور فوالا
Alors, c'était ça pour l'entraînement d'aujourd'hui. C'était un circuit de 15 minutes à peu près. Donc, اللي شاف روحو قادر يكمل هاد لو سيركوي يديروا يعاودوا 2 حتى 3 فوا، اللي شاف روحو ماشي قادر يكملوا معليش سي با غراف، دير هاد لو سيركوي خطره وحده برك avec le temps حتولي تقدر ديروا 2 حتى 3 fois. Donc c'était ça pour aujourd'hui. إذا عجبتكم la vidéo, abonnez la chaîne YouTube et follow me on Instagram and take care. Yeah.